بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج اساں اس ٹائم موجود ہاں کلیام شریف، پاکستان نی مشہور ترین دربار۔ اس جگہ پر جڑا 1 جنوری تو کنی 9 جنوری تک اتھے میلہ عرس ہونا، جسا کہ کیمرہ مین سمیر صاحب تساں کی دسن کہ اونٹ کھلتے ہوئے، یہ گل ہی اونٹ چر رہے ہیں۔ اے سمیر صاحب، تے سردی جیڑی ہے نا اس ٹائم کافی ساری ہے، تکو میں ٹوپی وی ہتھے پوڑی ہوئی ہے، ٹوپی تساں کافی ماڑی ویڈیو تکی ہوسی، سوئی ٹوپی ہے، تے بقایا سوئی چادر ہی۔ ہن ظاہری گل جی نا، اساں بندے ہور جے ہوئی گئے ہاں، تے بقایا ہن جس طرح تساں دربار نا ویو کراساں انشاءاللہ، تے بقایا اونٹ شونٹ ہی دساں، اونٹاں کولوں انٹرویو ہی گھنساں، سمیر صاحب جے منی گئے تے اونٹاں کولوں انٹرویو ہی گھنساں، تے پھر اگے جانا تساں کی نال نال دسنے تے اساں۔ تے ہن بھائی ہور کو پتہ نہیں رمیز ہور کو گئے تھی۔ او بھائی ہور کھلتے ہوئے کہنا ہے نا بھائی شکیل ہور۔ بھائی شکیل ہور تے بھائی رمیز ہور۔ مارو جی کیمرہ انہاں دا۔ او دوئے جنے کھلتے ہوئے۔ تے بقایا ایک بھائی ہور اتھے ہے۔ انہاں نا ناں کیا سا؟ ہاں، بھائی باسط ہور۔ تے گڈی ساڑی او کھلتی، گڈی پر مارو جی۔ سواری جس پر آئے ہاں۔ تے ہن جلے ہاں۔ تے سردی بھی لگی ہوئی۔ تے چلو جی ہن آئی جو سمیر صاحب اچھو جی۔ سمیر صاحب، سمیر صاحب، آئے، آئے کوئی کنی نہ جلیا ہے؟ اے سمیر صاحب، اے کنی نہ جلا؟ تساں مائیکے کولوں دور ہو، کوئی آواز تساں نہیں اچھنی۔ سمیر صاحب تکو ہاں ٹک ٹاک بنائی رہے۔ تھوڑا مچ۔ چلو جی، صحیح ہے۔ اوہ، اے سی آ۔ بسم اللہ الرحمن۔ ہاں، واہ اوئے۔ ہاں، یہ ہے اٹھا۔ چلو، آئی جاؤ، آئی جاؤ۔ یہ ہمارے جو ہے۔ بالکل، جس طرح کہ اساں تساں کی دسیا سا کہ کریام شریف جیڑا میلہ آ اونٹاں نا، نظارہ تساں کی کراساں تے اے تکی سکنے ہو اس ٹائم۔ سمیر صاحب تساں کی دسن کہ اونٹ اس جا پر جیڑا نا آندے ہوئے نے تے جنہاں پر کوئی ڈیکوریشن وغیرہ کیتی گئی ہو اس جا پر، تے بقایا جیڑے اونٹ ہے ادھر پرلی سائیڈ وی ہے۔ تے جس طرح کہ ساڑے کول رمیز صاحب موجود ہے۔ رمیز صاحب، تساں اے دسی چھوڑو کہ اتھے تساں کنی دفعہ آئے ہو؟ جناب، اساں کلیام شریف آئے ہاں، اتھے سالوں سال عرس ہونا۔ پہلی دفعہ آئے ہو یا؟ جناب، دوئی دفعہ آیا۔ اچھا جی۔ اے جناب دوئی دفعہ آئے تے اے دسو کہ اتھے کیسا محسوس ہونا جناب؟ اتھے بہت اچھا محسوس ہوئی رہیا جناب۔ اتھے اونٹ بہت اچھا میلہ آ، اتھے اونٹاں نا میلہ ہونا سالوں سال۔ جی ہاں۔ اے وی خیال کرنا ہے، پچھوں آئی جا اونٹ وی۔ تے بقایا اے دسو جانا، تساں کس نال آئے ہو؟ اونٹ وغیرہ تے نہیں آندے تے؟ نہیں جناب، اساں آئے ہاں، بس کزن ہی سارے کٹھے آئے ہاں۔ تے اتھے اساں میلے پر اچھنے رہے ہاں، تے آئے ہاں تکنے واسطے میلہ۔ چلو جی، صحیح ہے۔ ہن بقایا تساں کی دساں، انہاں نے نال کزن آئے، میں نہ انہاں نال آیا، ٹھیک ہے؟ تے بقایا چلو تساں کی دسنے آں، اونٹ شونٹ باقی دسنے آں۔ تے اتھا کافی جگہ سانگ وغیرہ وی لگے ہوئے، قوالیاں لگیاں ہوئیاں۔ تے کہہ رہے ہو؟ اندر پتہ نہیں کیا کی ہونا پیا، مکی کوئی پتہ نہیں، پتہ نہیں بھنگڑا مارنے پے اندر۔ تے بقایا جلنے آں دسنے آں جی، بھنگڑا شنگڑا نہ دسنے۔ تے بقایا چلو جی جلنے آں اونٹ شونٹاں دا، بقایا جیڑا بازارے جلنے آں ادھر تک۔ ہن اینوں سمجھا رہے نے، ہن سانوں پتہ نہیں لگا۔ او میرے خیال نال 2 منٹ ریسٹ کر۔ بمبا کمپنی ہے، مجید ببر شہر پاک کا کو۔ جلدی کرو، جلدی کرو، جلدی کرو، جلدی کرو، اگے آ جاؤ۔ اے جی دائیں بائیں، کھبے سجے، دوواں پاسے ٹکٹ لگے۔ دوواں سائیڈاں تے ٹکٹ لاؤ، دوواں سائیڈاں تے ٹکٹ، 100 روپے، 100 روپے۔ دھکا تیلی۔ چل مار۔ واہ اوئے، واہ اوئے، کمال کر۔ جن کے دست مالک کے گئے جب سکندر دنیا سے، ان کے دونوں ہاتھ خالی تھے۔ محمد دنیا جانتے، زمانہ جانتے،